پياري دوست سلام چانڊيو جو نانء هي نظم. ٻٻرن پٺيان سج لهي ٿو، بادل جيڪي نيڻ وسن ٿا، ڌوڙ اڏي ٿي رستن تي ۽ ڪنهن جا تنها پير رلن ٿا. وڻ وڻ سان ڳالهائي ٿو هو، ٿورو سوچي ڳائي ٿو هو، آکيرن مان ڪنڌ ڪڍي ڪي پنڇي اڏي نيڻ کڻن ٿا. واهه ۾ ننڍڙا پٿر اڇلي لڙڪ اگهي ۽ ڀڙڪي ٿو هو، شامن جي لالائي ڇا هئي، منهنجي دل تي ڇانئي ڇا هئي، لذت جا احساس انهي ۾، وقت سندي پرڇائي ڇا هئي. چانڊوڪي ۾ چنگ وڳا ٿي، جن سان آٽيل انگ ڀڳا ٿي، گل گل سان ڄڻ پيار نئون هو، سارو هي سنسار نئون هو. ڪنهن جا ڪارا نيڻ الاڙي، ڇانون جو احساس هيا. ڪنهن جون ڳالهيون بارش جهڙيون، ڪنهن جا لب آڪاش هيا. پر تون هي تقدير ٻڌائي، اڄ جي تنهائي هي ڇاهي؟ وقت سندي پرڇائي ڇاهي؟ سرگوشي جي نرم هڳاء سان، ڳوڙهن هاڻا نيڻ پڇن ٿا. ڌوڙ اڏي ٿي رستن تي ۽ ڪنهن جا تنها پير رلن ٿا، ڪنهن جا تنها پير رلن ٿا.